پھر بھی نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ اہل بیت اطہار دے دشمناں تے لعنت۔ اہل بیت اطہار دے دشمناں تے لعنت۔ تمام مومنین مسلمین دی جان و مال و عزت و آبرو دی حفاظت دی خاطر سیدہ تے مل کے اچی صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، بتول حضرت بابے تے صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال رسول الله صلى الله عليه وآله وسلم: زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب. صلوات۔ سارے مل کے اچی صلوات پڑھو۔ کثیر تعداد وچ مومن، موالی، عزادار موجود ہو، پھر بھی اچی صلوات۔ مومنین، 8 محرم ہو ڳئی ہے۔ میرا جی چاہندا ہے اللہ دے ہاں ترائے محفلاں بڑیاں پسند کیتیاں ویندیاں۔ زندگی دا علم نہیں کہ جوں جوں 9 محرم ہوسی، کل زیادہ مصائب ہوسن، 10ویں کوں تاں ویسے ہی مصائب ہی مصائب ہوسن۔ تاں ݙو ݙینہاں دا مہمان رہ ڳئے محرم۔ ودھ زندگیاں ہوسن تے ولا اے پھوڑی وچھیسوں، پڑھݨ آلے پڑھسن، سݨݨ آلے سݨسن۔ آ جیڑھے ݙینہہ بچ ڳئے نا، جناب زہرا کوں راضی کر گھنو، اپݨے مرشد آقا مولا متقیان کوں راضی کر گھنو، حسن اور حسین جوانان جنت دے سردار کوں راضی کر گھنو۔ ترائے محافل مومنین، پیغمبر ٻیٹھے فرمیندن، اللہ کوں بڑیاں پسند ہن۔ تیرے معصوم دی زبانی ترائے محافل دنیا دیاں ہر محفلاں توں افضل ہن۔ مثلاً شادی بھی ایک محفل ہے، ولیمہ بھی ایک محفل ہے، نکاح اے بھی محفل ہے۔ ایں تاں محافل ڈھیر ساری ہن، پیو پتر کٹھا ہو ٻاہوے اے بھی محفل، میاں بیوی جمع ہو ونڄے اے بھی محفل، کہیں جگہ تے استاد تے شاگرد جمع ہو ونڄن اے بھی محفل۔ آؤ پچھدے ہیں اوں دروازے توں، جیں دروازے کوں پیغمبر فرمائے جو اے ہے علم علم دا دروازہ، میں ہاں اس علم دا شاعر۔ سݨدے رہندے ہو نا، أنا مدينة العلم وعلي بابها۔ کیݙا سوہݨا وقت ہوسی، کوئی رسول نے ایݙا خلوص نال، ایݙی مٹھاس نال، ایݙی محبت نال، ایݙے خلوص نال، ایݙے وجدان دے نال اپݨے بھرا علی دے فضائل سݨائن جو اڄ وی فضا دے وچ گونجدے ہوئے نظر آندے۔ یا علی۔ ݙیہدا نہ پیا، 1400 سال کول زیادہ گزر ڳئے۔ قبلہ شاہ صاحبان، مخدوم صاحبان، اڄ وی بیان کرݨ والا علی دے فضائل پڑھ کے خوش ہوندا ہے، سݨݨ والا سݨ کے خوش ہوندا ہے۔ کوئی ایݙی مٹھاس ہئی، کوئی ایݙا اخلاص ہئی رسول دی زبان وچ۔ ایندا مطلب ہے آمنہ دا لال، عبداللہ دی جان، ابو طالب دا پلوڑا، کوئی علی نال ایݙی محبت رکھدا ہا۔ فضائل جو علی دے پیغمبر دی زبان تے آوے نا، نبوت دی خوشبو ودھ ونڄے ہا، اے معطر ہو ونڄے ہا۔ تیرے میرے پیغمبر اکرم دا سینہ تاں ٻیٹھا آہدے بندہ حقیر، ترائے محافل اللہ کوں بڑیاں پسند ہن۔ پہلی محفل او چار بندے کٹھے ہو ونڄن، لیکن اوں محفل دے وچ ٻیا کہیں دا ذکر نہ ہووے، رحمان دے ذکر توں بعد محمد دے بھرا تے داماد، زہرا دے شوہر، حسنین دے بابے علی دا ذکر ہووے۔ اللہ ایں ذکر کوں بڑا پسند فرمیندا ہے۔ عزادارو، مومنو، اوں محفل کوں اللہ پہلا پہلا نمبر ݙیندا ہے، جس محفل دے وچ اللہ دا ذکر ہووے، مصطفیٰ دا ذکر ہووے، ایں ذکر توں بعد علی ولی دا ذکر ہووے۔ علی ولی دا ذکر کوئی ایݙا عظیم ہے، تیرے میرا آقا فرمیندن، جݙاں کوئی علی دا ذکر کرے، انسان تاں سمجھدا ہے جو بلندیاں آسمان والے پاسے ہن، مومن کوں پتہ ہی کوئی نہیں، بلندیاں اوں جگہ دو اتردیاں ہوئیاں نظر آندیاں جتھاں فضائل علی بیان پئے ہوندے ہووے۔ یا علی، یا علی۔ اڄ میں تہاکوں علی علی زیادہ کراوݨی ہے۔ ہیں غلام آپ حسن تکڑا تھی، زندگی دا پتہ کوئی نہیں۔ ہیں اساں سمجھیندے ہیں جو بلندیاں ہن تین جندے ہیں آسمان پہلا، ݙوجھا، تریجھا، پنجواں تے ستواں، اتے عرش، لوح، قلم، کرسی، عرش۔ لیکن تیکوں پتہ ہی کوئی نہیں، جتھاں اللہ نے تیکوں سمجھ آندی ہے، ݙوگھی جگہ ہے، جھکی جگہ ہے، پست جگہ ہے۔ اوئے پست جگہ نہیں، اللہ نے جیڑھا تیکوں فرش عطا کیتا ہے، بلندیاں آلے سکدن جو اساں اتھائیں رہواں۔ اوئے او بلندیاں تے راہوݨ والے، تساں ایں پست آلی جگہ تے، ایں زمین تے کے کرو ہا؟ ݙیکھ کے آہدن، تہاکوں کیا پتہ؟ جݙاں تساں ایں مٹی تے ٻہہ کراہیں محمد و آل محمد تے علی تے حسن تے حسین تے زہرا دا تذکرہ کریندے ہو، آسماناں تے فرشتیاں دیاں پروازاں ودھ ویندیاں ہن، درخواستاں ݙیوݨ پئے ویندن، مالک اجازت ݙینے جو اصل بلندی دی طرف تیرے ملائکہ ونڄن۔ اللہ فرمیندے، کن ویندے ہو؟ آہدن، مالک، اوں محفل اچ ویندے ہیں جتھاں تیرے بندے کٹھے ہو کراہیں تیرے بندے عظیم بہادر علی دے قصیدے پئے پڑھدے۔ اللہ فرمیندے، جاؤ، خیال کیتا کر، توں تاں آہدیں اساں ٻیٹھے ہیں، ملائکہ بڑی تیزی دے نال اوں محفل دے وچ آندن، جس محفل دے وچ سݨݨ آلے علی دا ذکر پئے سݨدے ہوون تے پڑھݨ آلا علی دے فضائل پیا سݨیندا ہووے۔ اچھا، ہݨ یقین نال ٻاہویں، تکڑا تھی ٻاہویں، جو میں کلھا نہیں ٻیٹھا، توں وی کلھا نہیں ٻیٹھا، کنہاؤں میکائیل ٻیٹھئی، کنہاؤں جبرائیل ٻیٹھئی۔ سݨدا میں، اللہ دے ملائکہ آ ویندے نی، او ایں جگہ تے آ کے رہی، توں علی علی سݨ کے خوش ہونا ہے، پڑھݨ آلا علی علی کرا کے خوش ہونا ہے، اوہی سݨ کے خوش ہونا ہے نا، وت ہوندا کیا ہے؟ تیکوں تے میکوں پتہ لڳسی، جݙاں ملک الموت بھرا آسی، ایں قفس عنصری دے وچوں روح پرواز کریسی، ملائکہ اس واسطے آسماناں کوں چھڑیندن، عرش کوں چھڑیندن، جو او ݙیدھن، اے سمجھی ٻیٹھن اساں مٹی تے ٻیٹھے ہیں، اے مٹی نہیں، کوئی نور دا پہاڑ ہے۔ ہاں، اے جگہ چمکدی پئی ہوندی وی، اے ایݙی چمکدی ہے جو ملائکہ ایندی جھلک کوں ݙیکھݨ واسطے بلندیاں توں فرش دی طرف آندن۔ آہدن، مالک، اساں اوں جگہ تے وینے ہیں۔ ملائکہ کوں ملدا کیا ہے؟ جوان، بزرگ، او میریاں ماواں تے دھیاں تے بھیݨیں، اللہ نے کیݙی تہاکوں کمال عزت عطا فرمائی ہے۔ جیلے ملائکہ آ ٻاہندن، پڑھݨ آلا علی دے فضائل پڑھدا ہے، سݨݨ آلا سݨدا ہے، اے تھیندن ݙوہائیں خوش۔ اللہ ایں محفل دے وچوں علی دے فضائل دے صدقے ہک خوشبو پیدا کریندے، او خوشبو اللہ دے ملائک اپݨے پراں چ محفوظ چا کریندے۔ انوں فضائل علی آلی محفل ختم ہو ویندی ہے، اختتام پذیر ہوندی ہے، ملائکہ خوش ہوندن، اللہ علی دے صدقے انہاں دے پراں چ خوشبو پیدا کریندے، ہک ٻئے کوں مبارکاں ݙیندے، اپݨے وطن دو لوٹدن۔ او جیلے انہاں جگہ چوں گزردن، جتھاں ٻئے ملائکہ بھرا کھڑے ہوندن، ݙیکھ کے آہدن، او ملائکہ، جݙاں ڳئے ہاوے تاں اے خوشبو تہاݙے وجود اچ کوئی نہیں۔ لیکن ݙسیندے ہو، ایݙی پیاری خوشبو کتھوں آئی ہے؟ او مسکراندن، ہس پوندن، خوشیاں منادیاں نال جواب ݙیندن۔ خوشبو ساݙے پراں چوں کیوں نہ آوے؟ اساں کوئی عام جگہ توں آندے پئے ہیں؟ او آہدن، یار، کیڑھی جگہ تے ڳیا ہاویں جتھوں ایݙی خوشبو ملدی ہے؟ آہدن، اساں اوں زمین دے خطے تے ڳئے ہیں جتھاں موالی حلالی، علی دے منݨ والے، علی دے فضائل سݨدے تے سݨیندے پئے ہن، انہاں دے چہرے کھلدے پئے ہن تے روح دی پاکیزگی ودھدی پئی ہئی۔ اچھا، فرمائے نے، بس اوں محفل اچ اللہ نے ہک خوشبو پیدا فرمائی ہے۔ پریشان نہ تھیا کر، توں کیا سمجھیندا ہیں جو ملائکہ کوں خوشبو ملی ہے، تیکوں نہ ملسی؟ جݙاں اکھیں نوٹیسیں پتہ لڳسی، قبر خوشبودار، کفن خوشبودار، تیرا جسم خوشبودار ہوسی۔ اچھا، وت ملائکہ پچھدن، بھراوو، علی دے جو فضائل بیان تھیندے پئے ہن، ساݙا وی دل تھوڑا تھوڑا آہدا پئے، اساں اپݨیاں جگہ چھڑیندے ہیں، ݙسیندے ہو جو او محفل اڄاں جاری و ساری ہے۔ غور کرے، جملہ ݙیوݨا چاہندا ہے۔ حقیر طالب علم ہیں، اے توں تاں ہک کوں سݨدا ہے تے اٹھی ویندا ہے۔ اے ملائکہ کوں ایں محفل دی قدر دا پتہ ہے۔ ملائکہ آندن، مجلس شروع ہوندی ہے، اٹھدے نہیں جو اتھاں برکات وݙیاں ملدیاں ہن۔ ہاں، جیلے اٹھی ویندے، او برکتاں ٻئیاں دو لڳیاں ویندیاں، تیرے جامن اچ جگہ نہیں رہندی۔ کوشش کیتی کر، گھروں جو آیا کر، جتھاں ماتم آلی صف وچھی پئی ہووے، اے اتھائیں ٻیٹھا ڳیا کر۔ ایں دنیا دے پاݨی کوں تاں پیسیں ودا ہیں، اپݨے زرخیز زمین جیڑھی آخرت آلی ہے، آب کوثر زیادہ کٹھی کر کے ونڄ۔ ہیں اڳاں دی انعامات زیادہ کٹھیاں کر کے ونڄ۔ ملائکہ جیلے ملائکہ کول پچھدن، ملائکہ ݙیکھ کے آہدن، یار، او محفل بھی ختم ہو ڳئی ہے، پڑھݨ والا بھی لڳا ڳئے، سݨݨ والے بھی پریشان تھیندن۔ پریشان تھی کے آہدن، اچھا، اے ݙسا، جیڑھی ایݙی برکتاں آلی جاہ ہئی، چلو، پڑھݨ آلے لڳے ڳئے، سݨݨ آلے لڳے ڳئے۔ او جگہ تاں موجود ہے جتھاں علی دا ذکر تھیندا رہے۔ ہیں؟ آہدن، ہاں، ہاں، اللہ دی قسم ہے، تیکوں پتہ ہے، جھوٹ مارݨ دا میں عادی کوئی نہیں۔ اے ہݨے مطالعہ کریندا آندا ہم، میں آکھیا کیوں نہ ہووے جو علی دے منݨ آلے ہر مسلمان تے مومن کوں ونڄ کے مولا علی دی ایہا فضیلت چا سݨاواں۔ ہیں؟ علی دیاں دھیاں بھی خوش ہوسن، علی دا خالق و مالک و رازق بھی خوش ہوسی، اوندا بھرا تے مولا مصطفیٰ بھی خوش ہوسی۔ اچھا، او آہدن او جگہ باقی ہے، او آہدن وت منت لاؤ فرشتے بھراوو، او زمین بڑی عظیم ہے، جیڑھے خطے تے تساں ونڄ ٻیٹھے ہو، او مومن ٻیٹھن، ہیں، ذکر علی تھئے، ساکوں یقین ہے اوں جگہ تے گھن ڄل، اڄاں تک علی دی ولایت دی خوشبو دا اثر باقی ہوسی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اللہ تہاکوں زندگی ݙیوے، ہمیشہ تہاݙے گھر وسدے راہوے۔ اچھا، ملائکہ آہدن، جیڑھی جگہ تے توں ٻہندیں خوشبو باقی ہوندی ہے، او اپݨا حصہ گھن ویندے۔ اس واسطے تیرا میرا امام فرمیندا ہے، علی دے فضائل زیادہ پڑھے کرو، زیادہ سݨے کرو۔ کیوں مولا؟ مولا ݙیکھ کے فرمایا، جیڑھا بندہ علی دے فضائل سݨے، ولا سمجھے، ہاں اچ جگہ ݙیوے، علی دے فضائل کوں پچا ونڄے۔ ہیں سادہ، میں کیا کہے؟ فرمائے، پڑھݨ آلا خلوص نال علی ولی دے فضائل سݨاوے، سݨݨ آلا سݨے، اے ݙوہائیں وت علی دے فضائل کوں پچا ونڄن، انہاں دا دل خوش ہو ونڄے۔ ہیں، تے وت ملسی کیا؟ وت اللہ فرمیندا ہے، علی دی فضیلت سݨائیسی، سݨیسی، خوش تھی ڳئے، آہدا ٻیٹھے جو علی ہئی بھی اس لائق جو اللہ اے کمالات عطا فرماوے ہا۔ سݨدے پئے؟ اللہ اکبر۔ یا علی۔ سوہݨا، اڄ ایویں سوہݨا، اڄ میں تیکوں سݨاوݨا چاہندا۔ زندگی دا پتہ کوئی نہیں، ایویں سارے گرمی ہے، او گرمی ٹٹدی تاں ہے، اچا نعرہ حیدری۔ گرمی کیڑھی شے ہے؟ علی علی بندہ کرے، او پسینہ برف دا کم ݙیندے۔ ہاں، بندے دا ایمان ہووے۔ اچھا، وت ݙیکھ کے فرمایا مخدوم صاحب، جݙاں علی دے فضائل بیان تھیندے پئے ہوون، ترائے محفلاں اللہ کوں بڑیاں پسند ہن۔ پہلی او محفل جیندے چ مومن، موالی، شیعہ، حبدار، مسلمان، مومن، رسول دا کلمہ پڑھݨ آلے جمع تھی ونڄن، وت سارے مل کرائیں اوں محفل کوں زینت ݙیون محمد دے بھرا علی دے ذکر نال۔ انہاں کیا ہے فرمائے نے، او محفل اللہ کوں بڑی پسند ہے، ایں محفل دا مقابلہ کوئی محفل نہیں کر سڳدی۔ اچھا، فرمائے نے بس انہاں فضائل علی کوں پڑھݨ آلا پڑھے، سݨݨ آلا سݨے۔ اوئے میں زور تاں پیا ݙینداں تے میݙو ݙیکھ، میں تیکوں خوشخبری ݙیوݨا چاہناں۔ اوئے گرمی دے وچ جو علی او بتول دیاں دھیاں کوں پرسے ݙیوݨ آیا ودا ہے، کیݙا وݙا تیݙا کمال ہے۔ اللہ عزت کتنی ݙتی ہے۔ میں ݙیہداں کتنے جیڑھے غور تے خوض نال سݨدن۔ ول میاں پیا آہداں، جݙاں پڑھݨ والا، سݨݨ والا علی دے فضائل پڑھدے تے سݨدے تے ݙوہائیں خوش ہو ویندن۔ موسم بہار انہاں دے وجود دا کریندی ہے طواف، اقرار چا کریندن، علی ہئی بھی اس لائق جو اللہ فضائل عطا کیتے۔ کیتن، ودا اللہ دی آواز آندی ہے، او میرے ملائکہ، میݙا بندہ علی دے فضائل سݨ کراہیں خوش ہو ڳئے۔ ایکوں اگر ایندے نامہ اعمال دے وچ جݙاں توں دنیا بݨی ہے تے جݙاں تک راہسی، جتنے جن آئن تے آسن، جتنے انسان آئن تے آسن، اگر انہاں دی تعداد دے برابر انہاں دے گناہ ہوون، ایں علی دے فضائل تے شک نہیں کیتا، میں اللہ چاہنا علی دے فضائل دے صدقے ایندے سارے گناہ معاف کر چھوڑو۔ نعرۂ حیدری۔ یا اللہ اکبر، یا رسول اللہ، یا علی۔ سݨدے ٻیٹھے ہو؟ کیݙے مقدراں آلے ہو؟ خدا دے بندیاں، ایݙا وݙا تہاݙا کمال ہے۔ ہیں، مولا ٻیٹھے فرمیندن، تمام جن و انس دے برابر گناہ ہوون، لیکن ہک فضیلت علی سݨ کراہیں بندہ سرسبز و شاداب ہو ونڄے، خوش ہو جائے، اقرار کر گھنے۔ تاں اللہ فرمیندا ہے، میرا بندہ، میرے بندے علی دے فضائل سݨ کراہیں جیڑھا خوش ہووے، میں اتنا کریم ہاں، اتنا لجپال ہاں، ہیں، اتنا بڑا عظیم تے کریم تے رحیم ہاں، میں انعام کوں اپݨی شان دے مطابق عطا فرمینا۔ ہاں، وت میں اللہ دا حق بݨدا ہے جو میں علی ݙیویندا ونڄاں، توں علی گھندا ونڄ۔ ہیں؟ اچھا، ول کیا ہوندا ہے؟ اے محفل اللہ کوں بڑی پسند ہے، جتھاں بندے جمع ہو ونڄن تے اوں محفل اچ علی دے نعرے تے لڳدے ہوون۔ میں ایویں نعرہ مراواں چا، مالکا گناہ معاف کریں، نعرۂ حیدری۔ میݙا جی بݨ ڳئے، اپݨے بابے دے گناہ معاف نہ کرواواں۔ مالک علی دے صدقے میݙے بابے دے گناہ معاف کریں۔ میں خوش ہو کے نعرہ پیا لوینا، کرڑی ٹمک دے سادات کوں نعرۂ حیدری۔ سادات اڄ موقع ݙیو، مائی تاں ہر کہیں کوں پیاری ہوندی ہے، ہوندی ہے یا نہیں ہوندی؟ ملدے ہو اڄ ماواں دی بخشش واسطے نعرۂ حیدری۔ بھرا ہی تاں پیارے ہوندے ہیں۔ چلو ہک نعرہ بھراواں واسطے وی لؤں چا، نعرۂ حیدری۔ بھیݨیں وی ݙاڈھیاں پیاریاں ہوندیاں ہیں، تے دھیاں تے پتر تے سالے تے سوہرے، کمال ہے، سواݨی پیاری کونی ہوندی؟ ہوندی ہے نا؟ تاکہ ہݨ نعرہ اچا ہووݨا چاہیدے جو سواݨی دا ناں ہی وچ آ ڳئے۔ اللہ زندگی۔ یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ اچھا، بڑا پسند ہے، نہ چایا کر۔ اللہ دا شاہد ہے، اکھیں چوں آنسو آ ویندن۔ کیݙا کریم ہے او اللہ، جئیں ساݙے جئیں گناہگار کوں علی دا موالی بݨا چھوڑا۔ خدا شاہد، بڑا صاحب مقدر ہے، بڑا عظیم انسان ہے۔ تیݙا سینہ علی دی محبت دی پناہ گاہ، مرکز ہے، ہیں؟ آؤ، اس واسطے تیݙا چھیواں امام ہک جملہ فرمیندا ہے، سݨاواں، فرمیندا ہے، اگر کوئی محفل بݨ ونڄے، بندے اوندے چ اللہ دا ذکر کرن، لیکن محمد و آل محمد دا ذکر نہ کرن، او جݙاں محشر دے ݙینہہ انہاں دا نامہ اعمال تلسی، انہاں دے منہ بھیڑے تھی ویسن، صرف بھیڑے نہ تھیسن، افسوس کریسن جو اڄ جیڑھیاں محفلاں اساں برپا کیتیاں ہن، انہاں دا اجر ساݙے نامۂ اعمال اچ لبھدا نہیں۔ کوئی ڳل نہیں، میں خوش ہاں انہاں مواقع۔ ایندے آواز آسی، تساں اوں تے کر۔ ٻہوں مہربانی، اللہ تہاکوں اصلاح ݙیوے۔ صلوات۔ میں چاہنا میکوں پسینہ آوے، قربان تھیواں، تہاکوں نہ آوے۔ تے میں اس نیت نال کرینا، اے ذکر زیادہ دیر لوکاں تک پہنچے۔ ہیں اوندے ہوا نہ ہووے، جیڑھی میکوں گرمی لڳدی ہے تے پسینہ آندا ہے، علی دے صدقے جݙاں میں مرݨا ہے، اللہ ایکوں خوشبو اچ بدل ݙیوݨا ہے۔ ہاں، وت ݙیکھیں سہی، اے خوشبو اچ بدل ویسی۔ اچھا، خیال کریں، علی دا ذکر بڑی اہم عبادت ہے۔ متاں کہیں ویلے ہیں پڑھیں، اللہ دا ذکر کریں تے علی دا ذکر نہ کریں، او محفل عبادت نہیں رہندی۔ اچھا، پہلی محفل قبلہ صاحب اللہ کوں پسند ہے، جیندے چ کہیں دا تذکرہ ہووے، حسنین دے بابے علی دا۔ ݙوجھی محفل اللہ کوں ݙاڈھی پسند، کیڑھی بھئی؟ او محفل جیندے وچ مومن کٹھے تھی ٻاہون تے ہک ٻئے نال دینی گفتگو کرن۔ ہک غور کرائیں، اے ݙاڈھی سوہݨی ڳالھ ہے۔ او آہدن، او کیا؟ فرمائے نے، او بے شک شبیر دی مجلس ہووے، نوحہ خوانی ہووے۔ او آہدن، بس بندے کٹھے تھی ٻاہون، لیکن پڑھݨ والا عالم ہووے۔ جیڑھا دین پڑھا ودے، جئیں مکتب کوں ٹائم ݙتا ہے، او آہدا ہے، بس خیال کرائے، ایندا ثواب سݨائے، لطف آسی تیکوں، اڄ نیندر سکون دی آسی جو علی کوں منسے، تاں نامۂ اعمال دے وچ علی علی ہو رہی ہے۔ کیا بھئی؟ فرمائے نے، لطف آندے، بندے کٹھے تھی ٻاہون، ہک محفل برپا ہو جائے، اوں محفل دے وچ پڑھݨ والا عام نہ ہووے، دین دا طالب علم ہووے، عالم ہووے، او کے کرے، لوکاں کوں علم ݙیندا ہویا نظر آوے۔ علم نہیں بیٹا گھندا۔ ہاں، اڄ تیکوں پتہ لڳ ڳئے۔ اچھا، وت اگر او طالب علم دی کیا شان ہے، اوں عالم دی کیا شان ہے، تاکہ سادات سݨ گھنن نا۔ تیݙا میرا آقا فرمیندا ہے، اے جیڑھا دین دا طالب علم ایویں کرسی گھت ٻاہسی، مومناں کوں سݨیسی، مولا دے فضائل تے مناقب، حلال تے حرام جیلے ݙسیندا ٻیٹھا ہوسی، ایندا وجود اتنا عظیم ہے جو اے اوہو کم ودا کریندا ہے جیڑھیاں علی دیاں دھیاں ٻہوں اوکھا بچائے۔ اوئے کیا ملسی ایکوں طالب علم کوں؟ ݙس تاں سہی جو میں ٻئیاں کوں ݙساں۔ او آہدے جلدی جلدی ݙس، مومن سݨنا چاہندن۔ او آہدن اے جیڑھا طالب علم ہے، ہیں دنیا دے کماں کوں چھوڑ کرائیں مکتب محمد و آل محمد کوں پڑھدا ودے، اے قدم چیندے تے رکھدے، زمین تے جتنی مخلوق ہے، او ایندے واسطے استغفار کرݨا شروع کر ݙیندی ہے۔ اپݨے ٻچیاں کوں طالب علم بݨا، قرآن پڑھا، مدرسے دا منہ ݙکھا۔ ہاں، ایہو نہ کر جو ٻچڑے کوں ڈاکٹر بݨیساں، پیسے گھنساں۔ بڑی سوچ ہے۔ ہاں، نہ، نہ، میں اپݨے ٻچڑے کوں چنڳا پڑھیساں تے ماشاءاللہ انٹرنیشنل، ہاں، او میں سئیں اوکوں ہوائی پائلٹ بݨویساں۔ اے بڑے شوق ہن۔ نہ سئیں، میݙی بڑی دل دی خواہش ہے جو میں ایکوں ایس ایچ او بݨواواں۔ او سئیں میݙے واسطے آئی جی چا بݨوا، میکوں کیا ہے؟ میں تاں آہداں تیݙے خواب پورے ہوون، بھاویں شہباز شریف کوں لہا تے اوندی کرسی تے چا ٻلہا، میݙا کیڑھا گھاٹا ہے؟ ہیں؟ ونڄ توں وی۔ ہاں، ولا ایویں کرسی انا، بھائی میں چکریاں آوݨیاں تے ویندڑیاں نہ ݙیکھ۔ اے کرسیاں اوکھیاں ہن، خوشامد دے پہاڑ سینے چ پیدا کرݨے پوندن۔ اچھا، جیڑھی کرسی تے ٻچڑے کوں ونڄ ٻلھا، میں سمجھیندا ٻیٹھاں، ترٹا ہویا کھٹڑا ہوسی، ترٹی ہوئی چارپائی ہوسی، ترٹی ہوئی، ہیں، پیڑھی تے ٻیٹھا ہوسی، پھٹی ہوئی چٹائی تے ٻیٹھا ہوسی، اللہ کوں اتنا پیارا ہوسی، ہک ٹائم دی ہووے تے بھاویں ٻئی ٹائم دی نہ ہووے، اے قدم چیسی، ساہ گھنسی، دین ودا سکھدا ہوسی۔ اللہ دی زمین تے جتنیاں مخلوقاں راہندیاں ہن، ایں دین دے طالب علم واسطے استغفار کریندیاں راہسن۔ ایہو کجھ ودنا طالب علم دے ایݙے فضائل ہن، آسمان تے جتنیاں مخلوقاں راہندیاں ہن، او بھی طالب علم دے گناہواں تے استغفار کریندیاں ہن۔ ایہو کجھ؟ مولا فرمیندے، نہ، نہ، ڳالھ اڳاں ودھ ڳئی ہے۔ ہیں جیڑھے سمندر ٹھاٹھاں پئے مریندن، اے تیݙے دریا لہراں بݨ کے رہی پئے وہندن۔ اوئے سفید پاݨی دے وچ اوئے بونبے بݨدے ہوئے ݙیدھیں، جتنیاں پاݨی دے وچ مخلوقاں ہن، دین دے طالب علم نال محبت کریندیاں ہوئیاں نظر آندیاں ہن تے استغفار دیاں تسبیحاں پڑھدیاں ہوئیاں نظر آندیاں۔ اچھا بھائی، کمال ہے۔ ول کیا ہوندا ہے؟ مولانا صاحب، ساکوں اے ݙسو، جئیں 1 گھنٹہ طالب علم کوں چا سݨائے، دین دے عالم کوں چا سݨائے، ہیں، اے میں نہیں ٻیٹھا آہدا، اے تیݙا مولا امیر المومنین حیدر کرار علی ابن ابی طالب۔ کیا فرمیندن، جیڑھا بندہ 1 گھنٹہ دین دے طالب علم دی محفل اچ ٻہہ ونڄے، او پڑھدا رہ ونڄے، اے سݨدا رہ ونڄے، او ݙے کے خوش ہووے، اے گھن کے خوش ہووے۔ کیا بݨسی؟ اوئے بݨسی کیا؟ سݨدا ہے؟ میں سݨاوݨا چاہنا۔ او آہدن جیڑھا ایندا 1 گھنٹہ ہے، ایں پڑھݨ والے دا، سݨݨ والے دا، اللہ دے ہاں اتنا قیمتی گھنٹہ ہے۔ اگر 1000 سال اے مصلے تے ٻیٹھا راہوے ہا، نمازاں پڑھدا راہوے ہا، اللہ دی تسبیح کریندا راہوے ہا، 1000 سال دی عبادت اللہ کوں اتنی پسند نہیں جتنی مومن دی 1 گھنٹہ طالب علم نال ملاقات اللہ کوں پسند ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ خوش ہویا کر۔ اوئے زندگیاں دراز ہونی۔ میں کوشش ودا کرینداں، سفر کر کے رہی، تیݙے سینے اچ علم ودا پیدا۔ تاکہ علم نال تیکوں محبت ہووے، ہیں؟ ہک ٻئے دا گلہ کرݨا ہووے تے اتنیاں ڳلیاں عبور کریندا ہے، ہیں؟ وسدا گھر چھڑیندا ہے، گرمی سردی دی پرواہ نہیں کریندا، ہیں؟ تے اپݨے آخرت دیاں ڳلیاں تے محل تے قالیناں نویاں پوا، ہیں؟ تاں سمجھیندا پیاں۔ اچھا، آؤ، اے تاں تیرے مولا متقیاں حیدر کرار فرمائے، 1 گھنٹہ دین دے عالم، دین دے طالب علم کوں ݙیوݨ دا اتنا اجر ہے، 1000 سال دی عبادت اللہ کوں اتنی پسند نہیں جتنا 1 گھنٹہ عالم کوں سݨنا اللہ کوں پسند ہے۔ اچھا، اے تے مولا علی فرمایا، مولا علی دے آقا مصطفیٰ کیا فرمایا؟ ݙیکھ کے فرمایا، یا ابا ذر، اے ابو ذر، توں اتنا سچا ہیں، زمین نے وزن نہیں اٹھایا، آسمان نے سایہ نہیں کیتا۔ او جیڑھا میݙے پیارے صحابی ابو ذر کولوں زیادہ سچا ہووے۔ ابو ذر سݨ، توں اتنا سچا ہیں، میں محمد تیکوں گواہ پیا بݨینداں۔ کیا گواہ؟ ابو ذر، جیڑھا کوئی مومن، میݙا کلمہ پڑھݨ والا مسلمان، مومن، ہک گھنٹہ دنیاوی کماں چوں چا کڈھے، دکان چلیندے، دکان بند کر ݙیوے۔ پاݨی لیندے، اڄ گھنٹے دا ناغہ چا کرے۔ پھلاں دی حفاظت کریندے، اڄ اللہ تے توکل چھوڑے۔ ہائیں، ٻچیاں کوں پڑھیندے، اڄ ہک گھنٹہ اپݨی پڑھائی واسطے ٻچیاں کوں چھٹیاں کر چھوڑے۔ اچھا، اساں تجارت کریندے، ڈاکٹر ہے، مولانا صاحب ہے، مدرس ہے، جیڑھے شعبے نال تعلق رکھدا ہے، بھاویں پولیس دا شعبہ ہے، فوج دا شعبہ ہے، بھاویں صدر ہے، بھاویں وزیر اعظم ہے، جیویں جنرل سیکرٹری ہے، بھاویں جی بلا ہے۔ ہائیں، اپݨے شعبے چوں